هڪڙي خوبصورت تحرير اماڻي آ دنبا ڳوٺ کان عاقب پالاري. سر نسريا پانڌ اتر لڳا آء پرين. سر نسريا پانڌ اتر لڳا آء پرين مون تو ڪارڻ ڪانڌ سهسين سکائون ڪيون. فطري رنگن سان رنگيل هيڪلي سياري مند جون شروعاتي گهڙيون به عجيب آهن. واهڻ ڪنڌين تي سرن جي نسرڻ جا به انوکا روپ آهن ۽ وري هيڪلي اوکڙ، سرد شامون، رڃ سڃ جو اداس منظر. وڻن جي ٿڌين ڇانون کان لنوائي تڙڪو ڳوليندڙ خشڪ لڱ. بدن تي پهريل شوخ ڪپڙا، ريشمي رئو، ڪراين ۾ چل ولايون ڪندڙ چوڙين جهڙا آواز، اتم خيال. هن مشڪي مند ۾ سوين يادون جنم وٺنديون آهن. هي اماس موسم آهي جيڪا سنگدل صنم کي ميڻ ڪري ڇڏيندي آهي. فطرت جي نازڪ نگاهن ۾ پاتل ڪجل جهڙا ڏينهڙا، محبوب راتيون، اداس خيال، سوچ جون ڇوليون، اڪيلائپ جا ميلا گهڻو ڪجهه ياد ڏياريندا آهن. پر سو پتو تن کي هوندو جن جا ڳوٺ مرڪن جي پويان لٽبا آهن. سو بلڪل اهڙي ريت ڀرم جي گرم ڀاڪرن سياري جون ڊگهيون راتيون. هڪ ئي سائيء ۾ ننڊون ڪندڙ بي پرواهن کي ڪهڙي خبر ته سياري مند جي روشن رات ۾ جاڳڻ جو ڪهڙو سوز سمايل آهي.